zor sa ai hath mathe khani naro lagayo te je khabar pae te ai program te pyo मेहरबानी साईं हियर ताजे सामो असा जो इज्जत वा साईं फकीर मोहम्मद इस्माइल मेहर साहब इन मौके की मुनासिबत सा पाने खैर जो इजहार कर रहे हवा एको ऐलान आए इन प्रोग्राम के सिलसिले में त 11 फरवरी ब मुताबिक 27 सफर मुजफ्फर खबीस से शाम जुमे की रात लुटको मोरी लग कोट फकीर मोहम्मद उमर बेण में आला आदत साईं जन जी जशन ताज पोश के सिलसिले में प्रोग्राम थी रहो है ये प्रोग्राम पारा मक्तबल हुर वारन दोस्तन के तरफ थी रहो है सजी जमात भी इन प्रोग्राम में शिरकत की दावत अर्ज रखे थी साई मुजा तमा ऐसा सब खुश नसीब आयो जो आज इन बरारी महफिल में असा ही प्रोग्राम बुधी रहे आयो ऐसा जा मेहमान असा ने बुजुर्ग ओ सब असाने ते मौजूद आयन एक बेटा है इन का पो औ असा जे आखरी मुकरर के इते दावत है खिताब की दावत दिस तबिंगस कयो बस विंगस कयो बस पानी काड़ पहाड़ी विंगस कयो बस पानी काड़ पहाड़ी इन सफा वल मरवत फिरतों आए तपस जमजम निकतो जूदमा जमजम निको जूदमा लहरो नीते लस तह जीजल के जस जे राजी कयो रब के तो साईं मुजा हाणे आवा ऐसा सबनी जे सामू असर मौजस और तारीख के हवाले सा तहकी ऐ और मोमेंट के हवाले सा तमाम घणो कम कंदड़ न्यूजीलैंड का बाहर का परे का पाजे वक्त सीड़ा इते आयो है सस तमाम घणी मेहरबानी मुझो वरण जो मतलब है साईं के डॉक्टर मेहमान उमर चंद साहब त औ गुजारिश कन साईं जी के त पाण अचन ए पाण हासो ते अजो को जको असारे बोझो है त पीर साईं जी जी ताज कोशिश सिलसिले में हो त साईं और तहरीक के हवाले सा काफी टॉपिक किन के जको है सो हाईलाइट कयो है पर अज जको बोझो है जको जे जे मुतालिक असा के जान फराम कदो है ओ टॉपिक जो है उन टॉपिक ते ही महदूद रहने से जान फराम कर असि साईं जी देश तोरा ते आंदा सी साईं डॉक्टर मोहम्मद उमर चंद साहब मेहरबानी साईं नारे बधाई हो سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي تاں سبھی کے مبارک ہو جے خصوصا جو ہی گادی بحال تھی یا بڑی گال ہے ان تے مانگا رہے گادی جے بحال تھی کی مانا چاہتا तव्हां सभिनी खे मुबारक हुजे जो साईं साईं सिकंदर शाही ऐं सदन फर्ज़ंदनि जो पाण मंझि भई चालो जेको आहे सुहो थियो आहे तमामु सुठी ॻाल्हि आहे ऐं उहा बि हिन हिस्ट्री जे नुक़्ते नज़र खां तमामु सुठी ॻाल्हि आहे तव्हां सभिनी खे हुनजी मुबारक जेको साईं काशिप हिन पासे पढ़ी वियो ॿिया जेके बुज़ुर्ग पढ़ी विया पंहिंजो मौलूद सगोरो जंहिंमहिल ॻाल्हि कयूं त कीअं गाॾी जो बहाल थियण हिकिड़ी वॾी नेमत हुई गाॾियूं त ॿिया माण्हू पग वधनि था ॿी गुज़ारे वञनि था वरी ॿिया अचनि था वरी अचनि था ॿिया अचनि था उहा केॾी अहम ॻाल्हि न आहे जेतिरी हीअ ॻाल्हि अहम आहे इन करे जेको वॾो ज़ुल्म हिन धरती ते हिन ज़माने में थियो जेको साईं सिकंदर शाह साईं शाह मर्दान शाह मौजूदा पीर साईं पघारा जेके आहिनि उन्हनि जी गादी ते विहण सां हीउ ज़ुल्म बंदि थियो इहा हिकु वॾी ॻाल्हि जेसिताईं पाण पघारा गादी ते न वेठा 1952 ताईं ज़ुल्म जारी रहियो इहा पंहिंजे बुज़ुर्गनि सभिनी ॻाल्हि कई आहे इन करे मूंखे ज़हन में आयो त आउं तव्हांखे क़ुर शरीफ़ जी आयत सम्झायां
मुख़्तसिर नमूने सां हिन खां पोइ आउं ॻाल्हि कंदुसि त गाॾी जी कहिड़े नमूने सां माण्हुनि मैनिपुलेशन कई ऐं कीअं जेका गाॾी रुकिजी वई ऐं कीअं जेका असांजी बहाल थी हिन ते मुख़्तसिर नमूने सां ॻाल्हाईंदुसि। पर अलाह ताला क़ुरान शरीफ़ में फरमायो त मूसा अल इस्लाम क़ौम जे मुतालिक़ وَمَغَارِبَهَا الَّتِي بَارَكْنَا فِيهَا وَتَمَّتْ كَلِمَةُ رَبِّكَ الْحُسْنَى عَلَى بَنِي إِسْرَائِيلَ بِمَا صَبَرُوا جو صبر قیام کلمہ اللہ تعالی جو پورو تھو کلمہ اللہ تعالی جو پورو تھو وعدو اللہ تعالی جو پورو تھو ہن جماعت سان اڑے نوں سان جی حضرت موسی جی قوم سان اللہ تعالی جو وعدو پورو تھو کیڑو وعدو ہو وَدَمَّرْنَا مَا كَانُوا يَصْنَعُونَ فِرْعَوْنُ وَقَوْمُهُ وَكَانُوا مَا كَانُوا يَعْرِشُونَ دَمَّرْنَا دَمَّرْنَا اسان هن کي ٽوڙيو ختم ڪيو سو تباه ڪيو سو برباد ڪيو سو where is the empire where is the british empire ڪٿي آهي اهو سمر جي لاءِ انگريزي تي هڪڙو مون کي هٿ آيو چوچار ۾ ۽ کي خبر آهي پنهنجي گزرے گوائے چار چور چار میں ایک انگریزوں کا ہتھ آئے ہو امریکہ جو مونے سے کئی دے گاہ دا سنی کی خبر ہے سنگر دے لائی کر ناس دے لائی انگریز نے دھرتی دے نہ آئے اتے تو آگے یاد آئے تو آج دے لونن میں ہوئے ہو اس جو ملک بائیتار ہو ان لفظ استعمال کرو اسکوشٹ ارتھ دھرتی سڑل یعنی ساری دھرتی جو دھرتی گئے میں واقعی ان دھرتی کے 1941 کا مٹھی 1952 تے ان دھرتی کے سارے ون مارو سبحان اللہ کی بڑی نعمت اللہ تعالی جی جو اللہ تعالی قرآن چ اورسن القوم الذين كانوا يسلكون ہے بارش کے واسطے انہیں قوم کے جن کے ہیو کرو گے یہ قوم ہیڑی تھی کری ہوئی یہاں نہیں بچی ہے ان قوم کے اللہ تعالی وارث کے مشارق الارض مغارب وارم اوپر ہے اس سے پاسے میں جے دھرتی کے سام بارک برکت وارو کہو سو یہ برکت فلسطین میں برکت ہے عرب میں برکت بھیتے سندھ میں برکت سندھ جو پاس دھرتی برکت واری اللہ تعالی برکت واری کہیا مدمت کلمت رب لیکل حسنہ اللہ بنی سے بما صبرو بما صبرو جتا صبر رہے صبر سام ورنو تاکہ شاوار سجے تاکہ صبر سام ورنو کافر کے تمام مورنو یا گال تے ودیا انہیں یہ گال پانچ بچے تھی سورت العراف جے ایک سو وچ کی آیت میں پر کیڑو کلمت ہو جو سورت قصص میں اللہ تعالیٰ بیان فرمایو تے کی ایسا پنجو فرعون جو کو دھرتی میں پانے ہو رائی تھے یہ جو کو انگریز ہو ان دھرتی دے آئے ہو بزنس مین تھی تجارت کرنے دل آئے ہو کپڑوں پہ بکیں برٹن جو کو کپڑوں کھلی گی دو نہیں وکرندو بیا مانو جے کے وکرندا انہیں دھرتی دے بڑی بڑائی کی اللہ تعالیٰ فرمایو کہ اسا نرید ان نمن علی الذین استضعفوا اسا چاہیو کہ اسی احسان کریو انہیں قوم دے جے کے دھرتی دے ہیڑو کرے ہوئے آئے انہ جے اللہ ہم علمتا ایسا انہوں نے امام پیدا کریو بڑا لیڈرز پیدا کریو انہ جے اللہ ہم الوارثین ایسا انہوں نے وارث پیدا کریو وَنَمَنَّكُمْ لَهُمْ فِي الْعَرْضِ اے دھرتی دے انہوں کے تمکنت دیو دھرتی انہوں کے اختیار دیو الحمدللہ جی سب ہی تھائی کی ہے سب ہی ساری ہے اختیار والا تھائی آئے ہو کہ رہا میں اختیار والا تھا میں سوا سوال اللہ وَنَمَكِّنَهُمْ وَنُمَكِّنَهُمْ فِي الْعَرْضِ وَنُرِيَ فِرْعَوْنَ وَهَامَانَ وَجُنُودَهُمَا مِنْهُمْ مَا كَانُوا يَحْذَرُونَ اے دیکھا رہی ہوں اسی فرعون کے اے حامان کے وہ گال جے کھاؤں جنا تھے لیمبرک جنوں تھے تہی دھرتی پیر سارے پاگار جو پاس ہو ہی رتے قبضو کندو اسی رکھے جے کرے شہید کندہ سکوں تھے اسا جی دھرتی دے رتے امپائر جے کار برٹش امپائر سا کام کام رندی لفظ توار رپورٹ رہے مولی سنگھ حافظ صاحب جائے بیٹھان سبھی مولی صاحب بیٹھان ما کانو یہ ضرور جے شیخان ڈپو ان کے انگریز کے کیڑو ڈپو جنے کرے شہید کیا ہوں پی سائی سورہ بادشاہ کے کیڑو ڈپو ڈپو تے جے کرے ہی ہنا ہونا تھی گال تے ہی کو ہی جماعت جے کا ایسا اسا کے دکھ پہنچا سے تکلیف پہنچا سکے تھی یہ اسا کا قبضہ وٹھنا پر جے کو اللہ تعالی وٹ لفظ لکھ لو سو تھیو عبد الرحیم گوڑی صاحب جی جے کا پیش گوئی ہونے